Alors on est là, on a eu l'honneur de recevoir Abdelaziz Rassa, l'ambassadeur de Tunisie à Paris. Il est devant nous et il nous fait l'honneur d'assister à la remise du Grand Prix de la littérature qui sera remis au grand chef Rafir Tletlit tout à l'heure vers 13h. Ouais. A tout de suite, on revient vers vous. يعرف سليم كي انت مينيستر سليم شوف كان يحبش يقول كلمة اي بيان سور سيو لامباسادور ان بتي مو ان ديريكت سور لو سور لو نت لايف تونس الكل يشوفوا فيك مرحبا بهم ومرحبا بكم الكل وان شاء الله هذه تظهر وهذه توري وجه تونس الباهي وكفاءات تونس تبارك الله يعني لحظة كفاءتكم كبار و معناتها هذايا الميدان هذا ميدان هام برشا في فرنسا وبرشا فرنسيس يبداو يلوزوا في الأكلة الطيبة والطعام الطيب بتاع تونس. يعطيك الصحة. يعطيك الصحة. سيف رفيق تلاتلي عليه. أنا فرحان برشا اللي باش نكون في فرنسا باش ناخذ لو غران بخي دو ليتيراتور دو d'écrivain de livres de cuisine, de livres culinaires, et de Fibéris, Sarf et Mar européen, de la part de l'Académie nationale de cuisine française au Yatoum Saha. Merci beaucoup. Je vous parle d'un bac. Donc, nous sommes à nous sommes à Mar européen, ma chère nous sommes à on va fêter. Oui, on va fêter. On va fêter tout ça. Farah Kbira, Hadi. مرحبا كبيرة لتونس مش رفيق ثلاثة هو لتونس على خاطر سي ان اونور دافوار روسو سو بري دو ليتيراتور قلال الحكاية هذه قليلة برشا بو افوار ان ليف كي لا سافور دو تونيزي مرحبا بكم هذيك الساعة شاب رفيق ومازلنا معاكم في اوروبا اتوت